ناظرين ساحل نيوز سان گڏ مان آهيان نبيل ملاح اوهان ڏسي رهيا آهيو Sahil news F T V channel Khanwahan شهري اتحاد خانواهڻ جي سال 2020 جي چونڊيل باڊي جي حلف وفاداري جي شاندار تقريب ٿي گذري تقريب ۾ مهمان خاص ڊپٽي ڪمشنر نوشهروفيروز بلاول شاهد رائو اعزازي مهمان نوشهروفيروز يونين آف جنرل جي ضلعي صدر Zahid Ali Qaimkhani, assistant commissioner Kandiaro Naeem Ahmed Sahito, senior صحافي زاهد راڄپر، مظهر خاصخيلي، رانا شير محمد، غلام مرتضيٰ تڳڙ، چيئرمين غلام ڪبريا ڪونڌر، حاڪم ڪونڌر، رياض پارس، ملاح عبدالقيوم ميمڻ سميت سوين شهرين شرڪت ڪئي. ان موقعي تي ڊپٽي ڪمشنر نوشهروفيروز بلاول شاهد رائو، چونڊيل عهديدارن صدر سيد عاشق علي شاهه، سينيئر نائب صدر وقار علي ڪونڌر، نائب صدر غلام نبي سولنگي، جنرل سيڪريٽري عبدالحفيظ سهتو، آصف علي ۽ نظر محمد، شڪيل احمد، رضا شفقت منگي، بشير احمد ڀٽي، عامر علي کي پنهنجي عهدي جو حلف کڻايو. اتحاد جي صدر سيد عاشق علي شاهه آجياڻو پيش ڪري آيل مهمانن جو شڪريو ادا ڪيو. سپاف نامو پڙهي ڊپٽي ڪمشنر کي شهر جي مسئلن کان آگاهه ڪيو ويو. ان موقعي تي مقررين چيو ته اجتماع مسئلن جي حل لاء سماجي جذبن سان اتحاد جوڙڻ تي شهري اتحاد خانواهڻ جي جاکوڙ دوست جست لن ڊپٽي ڪمشنر نوشهروفيروز شهري اتحاد خانواهڻ جي سماجي جذبن کي ساراهيندي شهرين جي جائز مسئلا حل ڪرڻ جي يقيني ڌياني ڪرائي وئي. Reporter Waqar Ali Kondhar Sahil news network Khanwahan.